محبتاں توں پاکاں نال پائی رکھی مومنا۔ جینوں ڳل میری چنڳی لڳ ڄائے، دوسری لائن تے ٻولسی، ذرا توجہ کرنا۔ محبتاں توں پاکاں نال پائی رکھی مومنا، منکراں دے سینے اڳے لائی رکھی مومنا۔ محبتاں توں پاکاں نال پائی رکھی مومنا، محبتاں توں پاکاں نال پائی رکھی مومنا۔ تہاݙے سݨݨ دا شعر ہے۔ تسی اے میرے پاسے ویکھیا ہے، شعر میں پڑھنا ہے، میرا اشارہ وی ویکھݨا ہے دوئی لائن والا، شفقت بھائی۔ تے بندے میں لبھ ݙیساں تہانوں میں، جیڑھے لنگر والے تے جیڑھے پاکاں نال محبت کرݨ والے۔ ذرا ویکھݨا میرے پاسے۔ پاکاں دے دوارے کولوں دور وی نہ ہوویں توں۔ جیو۔ پاکاں دے دوارے کولوں دور وی نہ ہوویں توں۔ شاہ جی، لڳدیاں دے ہتھوں مجبور وی نہ ہوویں۔ لڳدیاں دے ہتھوں مجبور وی نہ ہوویں۔ غازی دا علم سدا شاہی رکھی مومنا، محبتاں۔ بولو۔ بہت بہت مہربانی، بہت شکریہ۔ میں مڑ پڑھنا، غازی دا علم سدا چائی رکھی سوہݨیا۔ اچھا، مینوں پتہ تسی جھنڈے نہیں لے کے بیٹھے، لیکن ہتھ اچا کرنا ہے، تاں ہتھ اچا کرنا ہے، انج لڳے جیویں تسی غازی دا علم لے کے بیٹھے ہو۔ بڑی مہربانی۔ پاکاں دے دوارے کولوں دور وی نہ ہوویں توں، لڳدیاں دے ہتھوں مجبور وی نہ ہوویں توں۔ غازی دا علم سدا چائی رکھی مومنا، محبتاں توں پاکاں نال پائی رکھی مومنا، محبتاں توں پاکاں نال پائی رکھی مومنا۔ جیندے رہو۔ شاہ جی، اے میرا نصیب ہے، علماء میرے نصیب وچ ہے۔ پڑھنا۔ پیاسا علی اصغر، بڑا پتھر دل بندہ ہوسی، اللہ دی قسم ہے، یا او ستا پیا ہے تے یا او پھر محبت ہی نہیں رکھدا۔ بابا جی، پیاسا علی اصغر عباس وی نہیں بھلدے، نواسے نبی پاک دے پرداں اتے رلدے، نواسے نبی پاک دے پرداں اتے رلدے۔ پلکاں چ انہاں وسائی رکھی مومنا، محبتاں توں پاکاں نال پائی رکھی مومنا۔ اتھے ٹھیک ہے۔ اور میں پیغام پیا دینا، اس کلام دا آخری شعر ہے۔ تسی، اے بڑی محفل عروج تے جاسی، ایک کلام رہ ڳیا میرا، شاہ جی میں پڑھساں ضرور۔ سݨو ذرا، جیویں فقراء نے ڈیوٹی لائی ہے ساݙے شاعراں دی، نعت خواناں دی، پڑھݨ والیاں دی، جنہاں کوں میں کہ تساں سنیہا پہنچاݨا ہے، سنیہا دینا چاہنا تے دوسری لائن تے پتہ لڳ جانا تساں کتنا ایک دین سانبھ کے پھردے ہو۔ شفقت بھائی، تابش نہ پاکاں دا احسان یاد رکھݨا، نماز تے اذان تے قرآن یاد، ہتھ اچا کر کے۔ نماز تے اذان تے قرآن یاد رکھݨا۔ ٻچیاں نوں دین سکھائی رکھیں مومنا۔ محبتاں توں، ہک واری ہتھ اچا کر کے، محبتاں توں پاکاں نال پائی رکھیں مومنا۔ اچھا، ہک بڑا خوبصورت کلام ہے، وہ میں پیش کرݨا چاہنا۔ اور